السلام عليڪم مان مرشد مٽ وارو آواز آ موضوع دوم سوم سو چوڻيون پهاڪا چوڻيون پاڙ نمبر ارڙهون چيل سياڻن جا ٻول چيل ڏاهن جا قول ان مون کي چيو سمجهه ان مون کي چيو سمجهه مون کي، مون به ان کي چئي ڏنو، هر ڀيري آئون ئي ڇو؟ تون به ته ڪجهه سمجهه. ان مون کي چيو تنهنجي ڀلائيء لاء ٿو چوان، توکي نصيحت ٿو ڪريان. مون به ان کي چئي ڏنو، ڀلائي تنهنجي، تون ڪري نصيحت کي قبول ڪر، تون ئي ان نصيحت تي هل. تون ئي اهڙو نمونو ڪري ڏيکار. هڪ ڏينهن هن پڇيو ته آئون ڪٿي آهيان؟ مون چيو، منهنجي دل ۾ آهين تون، منهنجي جان ۾ آهين تون، منهنجي دعا ۾ آهين تون، منهنجي آرزو ۾ آهين تون. گمان ڪونهي، يقين آهي، منهنجو يقين ڪر. ڪير ڪنهن جو ڪونهي. منهنجو يقين ڪر، مقرر حد کان وڌيڪ محبت ڪري ڇا مليو؟ نفرتن جو ڪير به شاهد ڪونهي. مقرر حد کان وڌيڪ محبت ڪري ڇا مليو؟ نفرتن جو ڪير به شاهد ڪونهي. محبت جو ماڻهو ثبوت گهرن ٿا. ثبوت ٿا گهرن. محبت جو ماڻهو ثبوت ٿا گهرن. تون پيار آهين ڪنهن ٻئي جو، توکي چاهي ڪير ٻيو ٿو. تون به اسان جي خبر، تو به اسان جي خبر نه ورتي جانان، ورنه اسان کي دعويٰ هيو تنهنجي دلبريء جو. مسڪرائڻ لڳن ٿا هر طرف محبت جا چراغ، تنهنجي منهن جو تصور به وڏي ڪم جو آهي. راڻا رکڻ ته توکي اچن ٿا. بظاهر ماڻهو ڪيترا مهربان هيا، پر ڏک ونڊڻ وارا ڪٿي هيا؟ پنهنجو خيال رکنداسين هر وقت. جيڪا ڳالهه مون کي ڪرڻي هئي، اها ان چئي ڇڏي مون کي. ميائو ميائو ڪري ٿي، چلهه جي اڳيان ڦري ٿي، ٻڌايو ڇاهي؟ ٻيو ڇاهي؟ ٻلي ويو، ٻلي آهي ٻيو ڇاهي؟ ڪتي کي جيڪو اٺ کارائيندو پياريندو، انهيء اٺ کي سڃاڻندو آهي. ٻين کي کائيندو آهي يا ڀونڪندو آهي. ڪتو ويهندو آهي، تڏهن به پڇ لوڏي پوء ويهندو آهي. ڌڪ هڻ ته دانهن ڪري، هٿ لاء ته ماٺ ڪري. ٽامي جو وٽو، اٺ تي وٽي تي به نالو ڪونه ڪو. خلقيل خاوند جا پنج نر ٻه ماديون، هفتي جا رات ڏينهن. سائي ٽوپي ڳاڙهو رنگ، ڀلي آيو پرديسي سنگ. نمڪ حلال نمڪ حرام، ڄڻ ته ڦٽن تي لوڻ مرچ پيو ٻرڪيس. ٻليء کي گهنڊڙي ٻڌي ڏيو، ڪانء کئي ٽنڊڙي، ٻليء به ٻڌي گهنڊڙي. ڀولڙيء کان پاپڙ پچرائي ڏيو، گاگهري ويٺي باهه مچائي، ڀولڙي ويٺي پاپڙ پچائي. جون کي جتي پارائي ڏيو، ڪور ڪور ڪٽي، جون پاتي جتي. ڏيڏر کي ڇير پارائي ڏيو، سوناري ڀريا پير، ڏيڏريء پاتي ڇير. ڦوسڻيء کي ڦيري پارائي ڏيو، ڍڪڻيء ۾ ڍيري، ڦوسڻيء پاتي ڦيري. کوٽو کوهه ٽپائي ڏيو. هيڏانهن گدرو، هوڏانهن ٽوهه، کوٽو ٽپيو ٽوهه، کوٽو ٽپيو کوهه. گڏهه واٽ تان اٿاري ڏيو. هڪ مڻ آنو، ٻه مڻ ٻاٽ، اٿي ڙي گڏهه، هيء پراڻي واٽ. اڇي اڇي کير جهڙي گهمي ٿي پاڻيء ۾، مڇي به ناهي، ٻڌايو ڇاهي؟ بدڪ. کنڀ ڊل پٽا پٽي، پوپٽ به ناهي. رنگ جو ڪارو آهي، ڪانگ به ناهي. واس وٺي ٿو باغن ۾، ماڻهو به ناهي. ٻڌايو ته ڇاهي؟ ڀنور. جهولي ٿو جن وانگر، پر جن به ناهي. رينگٽ ڪري ٿو نار وانگر، پر نار به ناهي. ماڻهو مٿس سواري ڪري، پر وهٽ به ناهي. ٻڌايو ڇاهي؟ پينگهو. ڪن ڊر ماڻهوء وانگر ماڻهو به ناهي، اکيون ڦاڙي ڊيڄاري ڏائڻ به وانگر ڏائڻ به ناهي. رهي مقامن ۾ جن به ناهي، ٻڌايو ته ڇا آهي؟ چٻرو. ڊوڙي ٿو جهاز وانگر، جهاز به ناهي. ڇانء ڪري ٿو وڻ وانگر، وڻ به ناهي. ڪارو ڪارو دونهين وانگر، دونهون به ناهي. ٻڌايو ڇا آهي؟ ڪڪر. رڍ. آئينء خير سان، جي گڏي پهر ڪن ٿا. پاڻي نٿو اچي، جو ٻارا ٻڌل ناهن. پاڻي جهنگ ۾ پيو وهي، جو ٻنون ٻڌل ناهي. لونگيء جو قدر نٿو ٿئي، جو پٽ يعني ريشم ناهي. صوفي تي ڪام نٿي چڙهي، جو ان تي پٽ يعني ڳنڍ لڳل ناهي، يعني ننڍڙي آهي. گهوڙيء جي پٽ هلڻ لاء ڪونهي، تڏهن ميدان نٿي هلي. مقرر حد کان گهڻي ننڊ ڪرڻ، سستي، اوٻاسيون، اهي مرض جون آهن ماسيون. ڪمان ڪشڻ، کوهه ٽپڻ، اهي ڪم نه ڪجن. ڪنڌ هيٺ ڪري هلندڙ ڍڳو، راهه ۾ رڙندڙ اٺ، سڃ ۾ هٽ هٽ وارو واڻيون، اهي بيڪار. هڪ انڌو، ٻيو پوڙهو، ٽيون ٻوڙو، چوٿون ٻار، پنجون بيمار، اهي پنجني تي ناهي ميار، پنجئي بي ميار. ڪرندا آهن درياء وڏي شوق سان سمنڊ ۾، پر سمنڊ درياء ۾ ڪونه ڪرندو آهي. رابطو ڀلي نه ٿئي، چاهتون ته رهنديون، درد جي وجود سان نسبتون ته رهنديون. معصوم هميشه دوکو کائيندا آهن، ڇو ته اهي غلط ماڻهن تي ڀروسو ڪندا آهن. ايترو ڄاڻان ٿو ته هاڻ تنهنجي آرزو اگر ڪريان ٿو ته بيڪار ڪريان ٿو. جڏهن تعلق ضرورت آهي ته ان جي ياد به ضرورت جي وقت ايندي آهي. چار ڏينهن اکين ۾ نمي ٿيندي، ڇڏي وئين ته پوء ڪهڙي ڪمي ٿيندي؟ مون ڪجهه لفظ لکيا آهن پاڻيء تي، درياء تنهنجي شهر کان گذري ته پڙهي ڇڏجئين. توکي محسوس ته ٿيندو هوندو ته توکي اسين ڪيترو ٿا ياد ڪريون. طاقت وارا ماڻهو خاموش رهندا آهن، ڪنهن سان شڪايت ڪونه ڪندا آهن. جڏهن جا مينهن تڏهن جون چيڪون. آئون ماڻهن سان ملاقات جو لمحو ياد رکندو آهيان. آئون ڳالهيون ڀلجي به وڃان ته لمحو ياد رکندو آهيان. سري محفل ۾ نگاهون جن ماڻهن جي پوي ٿي، نگاهن جي معنيٰ اها ته چهرا ياد رکندو آهيان. وري خبر ناهي ڪنهن کي مليو هوندو ان جو ساٿ. ان شخص جا واعدا وڏا ڪمال جا هوندا هيا. آئون ائين ته ڀلجي ويندو آهيان. تلخ، تراش، تلخ اهڙيون ڳالهيون. مگر جيڪو زخم گهرو ڏي، ان جو رويو ياد رکندو آهيان. مون کي تنهنجي هر پل ياد اچي ٿي. ڪڏهن بارش ۾ وسڻ تي، ڪڏهن اکيون ڇلڪڻ تي. ڪڏهن ماڻهن سان ملڻ، ڪڏهن اڪيلي ۾ تنهنجي ياد اچي ٿي. هل نه گڏ هلون. هل ته گڏ هلون ٿا سمنڊ جي ڪناري تائين. ڪناري تي ڏسنداسين، ڪنارو ڪير ٿو ڪري. ڇڏي وڃڻ وارن کي ڪير به روڪي ته نٿو سگهي. مدتون مگر انهن جون عادتون ته رهنديون آهن. ڪير ان جي گهر جي سار سنڀال ڪري، روز هڪڙي شيء ڀڳي پئي آهي. ڪنهن جي نظر ۾ سٺا هئاسين، ڪنهن جي نظر ۾ برا هئاسين. حقيقت ۾ جيڪو جهڙو هيو، ان جي نظر ۾ اهڙا هياسين. خوشبو جي جزيرن ۾ ستارن جي حد تائين. ان شهر ۾ سڀ ڪجهه آهي، بس هڪ تنهنجي ڪمي آهي. توکي ڇا لکان؟ دوست لکان، همدرد لکان، غمگسار لکان يا پيار لکان؟ خوبصورت لفظن کي گڏي ڪري هڪ پياري ڳالهه لکان ته توکي پنهنجي ڪائنات لکان. ياد رکجئين. بدترين سبق هميشه پسنديده انسان ئي ڏيندو آهي. ڇا واقعي دنيا وارا منهن ۽ مال ڏسندا آهن؟ جو اکين ۾ لڙڪ نه هجن ته اکيون ايتريون خوبصورت نه هجن. جو درد نه هجي دل ۾ ته خوشيء جي قيمت جي خبر نه هجي. جو بيوفائي نه ڪئي وقت ته وفائيء جي چاهت نه هجي. الله رب العالمين کي التجا آهي، الرحمان الرحيم کي ڪريون ٿا، اسين دعا ٿا ڪريون، اسان جون حسرتون، نيڪ خواهشون، ضرورتون پڄائي برابر ڪر، تمنا پوري ڪر. ڪڏهن ڪڏهن دل ۾ افسوس، اکين ۾ نمي رهي ٿي، شايد ڪا اهڙي ڪمي رهي ٿي. جيڏي مهل تون مسڪرائيندو، اهي لمحا ڪڏهن ختم نه ٿين. توهان جو دامن الله پاڪ خوشين سان ڀري ڇڏي. آمين. اي دل ٻڌاء تون ايترو بي قرار ڇو آهين؟ الله الله! خوش مزاج ماڻهو، خوش گوار ماڻهو. اجائي ڪاوڙ نه ڪجي. غصو نيڪين کي کائي ٿو. امانت ۾ خيانت نه ڪجي. اثر نه ڪري نصيحت کي نادان. هن جهان ۾ آيو انسان، تنهن ويري ٿيو آهي شيطان. ويري پيٽ اٿس تڪبر جو طوفان، چون ٿا پٽ بي فرمان. حد کان وڌيڪ ننڊ، ويري غفلت جو گذران. پٽ ته پاڻي ٿو ڀلو. کجيء جو ڏونڪو ڀلو، مشڪ جو ٻوڪو ڀلو. ڪاغذ جي سونهن تي، نجوميء جي آس تي ڀروسو نه ڪجي. اڌاري ان تي، ٻئي جي ڪن تي ڀروسو نه ڪجي. مولا کير مکڻ پنهنجا ڏي، کير ڏوهي کير پيجي. کير جا گوها هڻجن گوها، کير پيئڻ، مکڻ کائڻ جهڙو ٻيو ڪو به سواد يا مزو ڪونهي. يا الله رب العالمين تون سڀ ڄاڻيندو، رحيم رحم ڪر، ڪريم ڪرم ڪر، آس اميد سڀ پڄاء. خير و برڪت، عافيت، خوشي، خوشحال، خوشحالي ڪر آمين. اللهم صل علي سيدنا محمد وعلي آل سيدنا محمد وبارڪ وسلم وآله واصحابه اجمعين آمين برحمتڪ يا ارحم الراحمين آمين.